السلام علیکم۔ اڄ چٹپٹی ویڈیو تہاݙے واسطے گھن کے آئے ہیں، جیڑھی مطلب ڳالھ تہاکوں فائدہ ݙیوݨ والی ہے۔ چٹپٹی ویڈیو تساں ݙیکھسو، سݨسو، تہاݙے فائدے واسطے۔ اے مثلاً بزنس والی ویڈیو ہے۔ تساں زیادہ سوشل میڈیا تے اڄ کل مطلب ہے وائرل ویندی پئی، ہک اے ویندا پئے، 300 مطلب ہے لو، اوندے وچ فائدہ ملسی، بونس ملسی، او تساں گھر ٻیٹھے کما سڳدے وے۔ اوندا اڄ تہاکوں ݙسݨا حقیقت کیا ہے، اصل ہے، نقل ہے، یا آنے والے وقت دی ساکوں دھوکا تے نہیں ݙے سڳدی۔ اساں ایندے وچ پیسہ لاؤں، 300 روپیہ کجھ نہیں، 300 روپیہ کجھ نہیں۔ اڄ کل شودا ݙیہاڑی والا 300 وݙی اوندے واسطے چیز ہے۔ تساں جیڑھے ویلے میݙی اے ویڈیو سݨسو، میکوں محبت ݙیسو، انشاءاللہ کیویں ڈرا تھیندے، کیویں مطلب اے سچا ہے یا جھوٹا ہے، تہاکوں نال نال اپڈیٹ ملسی رہندی۔ میݙی کوشش ہوندی کامیابی توں اچھے توں اچھے ٹیلنٹ والے سین تہاݙے نال شیئر کر سڳاں۔ ڄلدے سے موبائل دی سکرین دے اُتے۔ اوکے۔ تے اے موبائل ݙوجھا چا گھدے سکرین دے اُتے، تو ایݙو سکرین لا کھڑا تاں تساں لازمی توجہ نال ݙیکھݨے۔ ٹھیک ہے، سکرین چل ݙتا۔ پہلو ݙیسو پیارا جیہاں خوبصورت جیہاں اپݨا ناں، ٹھیک ہے نا؟ ݙوجھے ݙیسو اپݨی جی میل جیڑھی استعمال کریندے پئے وے، اوہا جی میل ݙیسو۔ تریجھا ݙیسو پاس ورڈ، مطلب ڳالھ ہے پاس ورڈ ݙیسو، ولا چوتھے تے اوہو پاس ورڈ ݙیسو جیڑھا ݙیوݨے۔ ٹھیک ہے، چوتھے دے اُتے ݙیسو نمبر، تے جیڑھے پاکستان دے، جیڑھے دبئی، سعودیہ ݙیہدے پن، تاں اے ݙیوݨی لوکیشن۔ اوکے، اے تاں تہاکوں سارا پتہ ہے۔ تے اے تھی کہ اتھاں اے ایپ بݨ ویسی، اتھاں اوکے تاں ݙیسو تاں اے ایپ بݨ ویسی۔ ٹھیک ہے، ایپ بݨ ویسی۔ تے اللہ تہاکوں نیکی ݙیوے۔ باقی اے ڈالاراں دی ڳالھ کرو، اے ڈالر، اے تہاکوں ساری حقیقت اڄ اس ویڈیو دی ݙسݨا۔ جیڑھی اڳلی ویڈیو میں بݨیساں، او تہاکوں ݙسیساں کیویں ڈرا کرݨا پوندے، کیویں پیسے کوں سٹݨا پوندے، کیویں، او تہاکوں اڳلے ولاگ دی اپڈیٹ ݙیساں۔ اس ولاگ کوں توجہ نال، ذہن نال سݨسو، اے تہاݙی محنت، تہاݙا جذبہ کم کریسی تاں انشاءاللہ اساں ایجھے ایجھے ویڈیو تہاݙے واسطے گھن کے آسوں آندے۔ تے ہݨ ڄلدے پئے سے اے آئی کولوں پچھدے سے، اے حقیقت ہے، اے جھوٹ ہے، اے کیویں ہے؟ ٹھیک ہے، سو ساݙی ویڈیو نال بڑے جڑے رہوݨے تے انٹرٹین تھیوݨ لئی تہاکوں سارا حقیقت ݙسینا۔ اے ڄلدے پئے سے اے آئی کولوں، ٹھیک ہے، اے آئی کولوں ڄل کے، اللہ تہاکوں نیکی ݙیوے، اے آئی کولوں ڄل کے ایپ دیاں سکرین شاٹاں میں پہلو چھک رکھن، ٹھیک ہے، تے اللہ۔ میری رائے میں اس میں پیسے لگانا محفوظ ثابت نہیں ہوتا، اس لیے آپ پاس میں رقم جمع نہ کریں۔ جو چیزیں سامنے آئیں، ویب سائٹ خود دعویٰ کرتی ہے کہ یہ سولر پاور میں سرمایہ کاری کرواتی ہے اور اوسطاً 8.62 سینٹس روزانہ منافع دیتی ہے۔ یہ بہت بڑا دعویٰ ہے اور اسے آزاد، معتبر ثبوت سے ثابت ہونا چاہیے۔ ویب سائٹ یہ بھی کہتی ہے کہ اس کے پاس 12,048 ایکٹیو ممبرز، 4.2 گیگا what solar capacity اور مختلف ممالک میں سولر اریز ہیں، لیکن میری تلاش میں ان بڑے دعووں کی آزادانہ تصدیق نہیں ملی۔ ایکوپ ریپوٹیشن چیکر نے اس ڈومین کو 1 ہائی ٹرسٹ سکور اور ہائی رسک قرار دیا ہے۔ اس کے مطابق ڈومین صرف 1996 کو رجسٹر ہوا تھا، یعنی یہ بدنیا ہے۔ ٹرسٹ پائلٹ پر بیسوقت صرف بہت کم ریویوز موجود ہیں، اس لیے وہاں کے چند مثبت ریویوز کو کمپنی کے حقیقی ہونے کا ثبوت نہیں سمجھا جا سکتا۔ Web site high level. تہاکوں آڈینس میݙی بالکل بہت ایندی پئی ہوسی، میݙی کوشش ہوندی ہے کامیابی دی، ٹھیک ہے نا، ٻیا اے پٹھیندے پیسے۔ یہ دیکھو ڈالر چھاپے کرن، اس کا کیرا ڈرا کیویں ہوتی ہے، مطلب کیرے طریقے میں پیسہ ڈرا ہوتا ہے۔ آپ کا مطلب شاید یہ ہے کہ اس میں ڈالر کیسے نکلتے ہیں۔ ودڈرال، پیسے نکالنے کا طریقہ کیا ہوتا ہے؟ عام طور پر ایسی ویب سائٹس یہ طریقہ بتاتی ہیں۔ آپ پہلے اپنے پیسے جب ڈپازٹ کرتے ہیں، وہ آپ کو روزانہ منافع یا ڈالر دکھاتے ہیں۔ جب رقم بڑھ جاتی ہے تو آپ ودڈرا پر کلک کرتے ہیں۔ مکدی ڳالھ کوں مکاؤ، اے مطلب ہے، ایپ مطلب ہے اعتبار دے قابل نہیں۔ کوئی اعتبار دے قابل ہوندے تاں اوندے وچ آڈینس، اوندے وچ پہلو پیسہ سٹو، بعد وچ جیرھے ویلے ایپ دے وچ زیادہ پیسے تھی ویندن، ولا بعد دے وچ نمبر بلاک، آڈینس جیرھی مطلب پیسے لئی ٻیٹھی رہندی ہے، او دماغ کولوں مینٹل تھی ویندی ہے۔ میݙا اے ہے، میݙی جتنی آڈینس، میݙی جتنی یوٹیوب فیملی میݙی ویڈیو کولوں سکھدی پئی ہے، کجھ سمجھیندی پئی ہے، میݙے خیال دے وچ تساں ایں ایپ چھوڑو۔ اے حقیقت نہیں، اے جھوٹ ہے۔ اے آئی کݙاہیں وی کوئی ڳالھ ہی جھوٹ نہیں ٻولیندا، ٹھیک ہے؟ تے زیادہ تر تہاکوں شوق ہے سوشل میڈیا تے آوݨ دا، وائرل تھیوݨ دا، جیوں تہاݙا بھرا کم کریندا ٻیٹھے، سوشل میڈیا تے کنگ بݨ چکے، تے آنے والے وقت اساں کجھ کر ݙکھیسوں۔ تساں ٹک ٹاک اکاؤنٹ بݨا گھنو، یوٹیوب اکاؤنٹ بݨا گھنو، فیس بک پیج بݨا گھنو، انہاں دے اتے محنت کرو، انشاءاللہ تہاݙا ہک دفعہ ناں جاڳسی، ہک دفعہ مطلب وستی آلے تہاݙے اتے ناز کریسن، اے ودے تھیا، اے ناز دا ہک ستارہ ہے، ساݙے گاؤں دا ہک ستارہ نکتے، ٹھیک ہے نا؟ تے میں ہک تہاکوں اپݨی حقیقت ݙساں چا، میں 3 مہینے اکاؤنٹ تے محنت کیتی می، تے او میرا بین تھیا ڳیا اکاؤنٹ۔ ݙوجھا اکاؤنٹ جو بݨا گروپ تھیا ہے، کیوں ساݙا چہرہ، ساݙی آڈینس، ساݙے چہرہ ہݨ ویلو ݙتی کھڑے، سوشل میڈیا تے ساݙا چہرہ کھنڈا پنڈا کھڑے۔ اس واسطے ساکوں کوئی ایپ یا کوئی ایں دی ضرورت کائنی۔ اساں محنت اپݨی کرݨا ہے، محنت کر کے انشاءاللہ سوشل میڈیا تے اچھی توں اچھی ارننگ آنے والے وقت دی کما سڳسوں۔ میرا سبق اے نے بھئی جتنی آڈینس سݨ رہی ہے تاں اے غلط ایپ نے، انہاں دے ایپاں دی حقیقت کائنی، کوئی وی حقیقت نکسی۔ تہاݙا بھرا انشاءاللہ تہاکوں اچھی توں اچھی اڳے ویڈیو شیئر کریندا رہندے تے ٹیلنٹ والی ویڈیو اڳوں تے شیئر کریسوں نا۔ اے جیہاں میسج سݨنا چاہندے ہو تاں ہمارے چینل کوں سبسکرائب مارو، فیس بک کو مارو فالو، ٹک ٹاک کوں مارو فالو۔ اللہ ملے گا نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔ تہاکوں سبق ملے۔ اوکے، میری ویڈیو کولوں کجھ سکھو، کجھ سمجھو تے کمنٹ لازمی اپݨی حاضری ݙے۔